خضدار ءِ تحصیل وڈھ ءِ دمگ آڑنچی ءَ گوستگیں چار ہفتگاں دل ءُ لاپ ءِ نادراہی شنگ انت۔ دل ءُ لاپ ءِ نادراہی ءَ دمگ ءَ تنیگا پنچ مردم بیران بوتگ۔ دمگ ءِ ڈاکٹر، اسپتال ءُ درمان ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ دمگ باز اثرمند انت۔ اے دمگ ءَ پیسرا ہم دل لاپ ءِ دگہ نادراہیاں بازیں مردم اثرمند ءُ بیران بوتگ انت۔ بسیمہ ءِ جتائیں دمگاں ترندیں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ بسیمہ ءِ دمگ پتل بازار دکان ہار ءِ سبب ءَ تباہ بوتگ انت۔ دکانداراں مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ کتک ءِ بازار سرجم ءَ ہار ءَ تباہ کتگ۔ دیوال ءُ لوگ کپتگ انت۔ ڈگار ءُ باگاں ہم مزنیں کساسے ءَ تاوان رستگ۔ زمیندار ءَ کروڑوں کلدار ءِ تاوان رستگ۔ صحبت پورہ ءَ یکشلیں ہورانی سبب ءَ بازیں کینال ترک مان اتکگ۔ سم نالہ ءُ کینال ءَ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان انت۔ چہ ایشی ءِ سبب ءَ ہوچ ءُ مانچوڑی کینال ءَ ہوار دگہ کینالاں ترک مان اتکگ۔ چہ ایشی ءِ سبب ءَ بازیں میتگ ءُ بنج ءِ کشار آپ ءَ کپتگ انت۔ دومی نیمگ ءَ ضلعی انتظامیہ ءُ محکمہ ایریگیشن ترکانی پر کنگ ءَ بے سوب گندگ بوگ ءَ انت۔ کاران ءَ گوستگیں روچ ءِ ہورانی سبب ءَ سدانی حساب ءَ لوگ کپتگ انت۔ کاران ءِ دمگ کلان، کبدانی محلہ ءُ دگہ بازیں دمگاں آپ لوگ ءُ دکانانی تہا پترتگ۔ مزنیں کساسے ءَ لوگ ءُ جان ءَ تاوان رستگ۔ بازیں لوگ ءِ چار دیوال کپتگ انت، مہلوک پہریزی جاہاں سر کنگ بوتگ انت۔ تراب ءُ آئی کش گوری دمگاں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ ہار ءِ سبب ءَ جہلی دمگ آپ ءَ گپتگ انت۔ زمیندارانی ڈگارانی بند آپ ءَ برتگ انت۔ کجے لوگ مزنیں کساسے ءَ اثرمند انت۔ کشت ءُ کشار ہم تباہ بوتگ۔ محکمہ بی اینڈ آر لسبیلہ ءِ نیمگ ءَ ہوتل ءَ 3 کروڑ سیوریج سسٹم ءِ ناقص پائپ کارمرز کنگ بوگ ءَ انت۔ ہوتل ءِ جاموٹ کالونی ءِ جاہمنندانی گوشگ انت کہ اے پائپ لائن مہلوک ءِ واستہ جنجال جوڑ بوتگ۔ مشینری ءِ کارمرز کنگ ءِ جاہ ءَ دست ءِ سرا کڈ جنگ بوگ ءَ انت۔ کلات ءِ ٹرانسپورٹ ءِ مالکاناں کرایہ کم نہ کتگ، تیل ءِ نیاد ءِ کم بوگ ءَ پد منی بساں ءُ گاڑیاں باڑہ کم نہ کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ تیل ءِ نیاد ءَ کمی بوتگ، بلے باڑہ انگت ءَ ہما وڑا انت۔ جیکب آباد ءَ ہور ءَ پد زمینی رابطہ سدگ ءِ سبب ءَ سبزیانی نیاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ آلو، پیماز، ٹماٹر ءُ دگہ سبزیانی نیاد مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ سبزی بہا کنوک وتی دل ءِ تب ءَ سبزیاں نیاد ءَ بندگ ءَ انت۔ ٹرانسپورٹراں ہم باڑہ گیش کتگ انت، چہ ایشی ءِ سبب ءَ دکاندار پریشان ءُ تکانسر انت۔